پیسے غوڑی اویس کو موقع دا جنرال روغلی دی سے ریٹ سے پخول سیل ریٹ پہ دیتا ملاوے جو السلام علیکم زیو زہر شاہ تو سے گوریے انصاف نیوز تو سے پر ایواد خوشی خبرہ دو چھ پر ریلوے روڈ بندے دادو کا یو دی کون دا چھ دینا دیر پر نومہ شایر دا وہ دازو ہی کا مکمل فریجینا روڑی نوی فریجینا وے ار قسم توستا ملا ویڈی ایگنا بعد دیے سرا چھ تیم استعمال فریجینا دی آوا ملا ویڈی ایگنا بعد دیے دسیو سیٹ اپ کڑا دا چھ اے سی کون چھ مطلب دا سپلیٹ بھی آنے راوی دے گے مکمل مرامات وادی سنگا کیڑی ایگنا بعد چھ تو دیے تیمے غرو اڑی دی دازو ہی کا فریجینا تیم روڑی تیمے تیمے کمپنی دی میر آر شیو میں دوسرا راگے دی چھ دا کتا تیما تیما کمپنی دو دے میر بانی خلق دا سپائی دادو پشے آر چھے میر دیے سرا اڑا گے اسلام علیکم وعلیکم السلام نا دیر بھائی سرنگے رہ گئے خیر دالا خاضر انجل نا تلوگ لارے انجل ہے نا انجل نورباد انجل نورباد صحیح پا دیمرا کام واقشے اللہ پاک تو تا یو دادو پتا مرکر شے ازاد دیر کا ذکر چھتو دادو محبلا لیدلے دادو کا لگیا شوئے تو دا فریجینا جوڑا اول نن تو چھ تیم چھ دبانی خلق دا تیمہ فائدہ ورکا وے ذکر چھتو فریجینا چھ روڑی دی دا مش کا سون پو پیئی کا چھتو سا تیم تیم فریجینا دی جی بلکل بھائی جانا مو سرا دی اورینٹ بیل وا ملا وے جی ویوز وا ملا وے جی خیر وا ملا وے جی نیرا چکی میں کپنی دیے پاکستان غونڈے موسرا ملا جی داری جیک ول مول میں موسرا ملا جی نو اڈا بھی باند او اس کو موقع دا جنرال روغلی دی اورنٹ روغلی دی وے اود روغلی دی او موسرا دے کرچی سامان دیا ملا جی کرچی او انشاءاللہ پدا سے ریٹ چ پخول سیل ریٹ پہ دیتا ملا جی ماشاءاللہ ماشاءاللہ اے در تو اوشا چ تیم دا سے کمپنی دو چ مطلب دا چ مش خلق تا فائدہ ور کئی دا مش بانی خلق دیر غریبون دی چ اور شای او خلیا چھ مطلب دل کسا اوکای گوش کمپنی چھ رے گئے اور زیر مطلب دل سڑے یا تیم فریج وچ مش خال کے اورنٹ یا موثر روغ لے دی بھائی جان دا او برا اورنٹ شاہ پدیش سس خوب یہ دی دے چھ تیم دا دیش دیش جرمنی کا مرتر سے بار خانہ جین یانوی دل کا حلی پو دو موقع بندے غشی ریجیکٹ سی نیرا بالکل ڈبا پھینک دی شاہ دے کمپریسر مکمل اخر ہر شاہ انشاءاللہ مکمل سیٹنگ ہے دا بلے حالات چھے بلے کمپنی دو سر تیمہ دو دتی میں کمپنی دو پھیل دو ریجیکٹ مول دار سارا شاہ اے دا پھیل دو جینین کے سے شدی دتی میں کم دا وے ہو دو اے مو سر کو مکا اور انٹی اشتا او پھیل یاشتا دی دا ہو بالکل بہترین شاہ دا پاکستان سے پٹاپ کمپنی دو چلے جی حال کے پسند کائی کمپریسر خود شکل کمپریسر سے فل گیس دا او ہر تھری تپا تھا دا لکا ریجیک مولر سی حالی چہرے پہ دو موق بندے ری غشی یا چہرے اولا گے یا چہرے لکا می کا پچی غشی خدا ہو بالکل دا سی دیکھا نا جی پخپل حالات چھے اے انشاءاللہ فل وارنٹی کر رڈی نا فلی سوپ کی تو بھی شتا ہوتا ہے دے دا سی کنا چھے یو اعتمادی کاس چھے او دائی کاروبار کامیابائی بے کلا دا سی چھے زنا فریج سے کے چھانا او کو بیغنا بڑھ رہا میں او تکا الیا بدلہ وی اور لیت شاہی دی چھے سیو فریج تو نو آویر کو سفارک ہوئی بے بے تو مطلب دا چی اخکاس تر آوے بے تو سرانگی بیا گا طریقہ ہو سرکا بھائی جانا دائی پو خوشی دا کا بلائی ہے چنج کئی ہے کا پیسے غوڑی آوے دو خوشی کا بلا کا اپنی غوڑی آوے دو خوشی میش تر اپنا وے ایک سکت کے سم پراب رم نوی صحیح اگر نبا چی تیم دا سپلیڈ ایسی دی وینڈو ایسی دی صحیح شوا اے دے تو سرا سسٹم کا سون پیرا دی آسرانگی سیٹنگ دا سولا مو سارا انشاءاللہ میکنک کا سونیا پیرا دی وہ خرصہ ہو لئی سوپ کی تو مو سارا شتا ہے لاورو دے اسلام آباد پنڈی امول مو سارا آغاشتا دی اچھا اگر نباد چھتیم دا گیس خلق ورکای سپیڈ ایسے وی دا نیرا وینڈو ایسے وی ایدرے پر مکمل تو زون تو سرشتا چھے خب فارک شرگلا گو ایرے اوسرا سی بی ایساڑی نا میر بانی دا مو سارا پانچے کا سون پلشتا سینئر کا سون دی مو سارا اچھا اچھے سیک تو سار رفتہ کائی چھتے چاہ ایسی خروبتا چاہ فریج خروبتا بیگر نباد تیس تو زور مطلع تو اوسرا لڑے بتل شل امبرو تو اوشا تو خال کنٹیکس رکھائی ہو تو سین سلا بیچار درم دے کے ذکر سے تے مدی چار کئی ہے مستر رفتہ کا وائشی کو 0332 95 25 500 دانا دیر پو نوم دا و نا سیر پو نوم دا 0333 97 33 748 خود غرم بر رفتہ مستر کا وائشی شکریہ تو سے کچرے غوڑی چھ میر مطلب دا بالکل پیک بان فریج دا میر غوڑی تو سے نادر خان سر سکرین سکرین دوستو لمبار چلے تو سے سر رفتہ کا یہ ہے اگر بعد کب سے چرے غوڑی ہے چمول سپلٹ ونڈو اس خرابتا بے ڈر سماش ہے ریڈی ہے
تو سینا دیر خان تک انٹی کا یہ ان شاء اللہ سیدنا دیر گل چتیم دا داوی توستہ سال باخر شار کائی اے گنا بعد دوسرا خپل سٹاپ چتیم دا خپل کا سونو سرا پیرا دی چے تو سی کلا مسئلہ وی فریج شنو تو تا فریج دیر کلیا مسئلہ وا پشے بے ودا ان شاء اللہ کتے پو خواش پیسے بیا گڑا کا بل فریج گڑا تو فریج وا بدلائی سرکاس چتیم دا ہنجل روبا دا تا لوٹاری و زخ پلا دے ہنجل روبا جی بے مو مطلب دا چ دا کاز پیژنیا او تو سی ان شاء اللہ دیو گوری د سامان چ تیم دا سیٹ اپ تیم کڑا دا ان شاء اللہ ڈیر مزدور سیٹ اپ کڑا ان شاء اللہ دا وی ڈیر زر خدا نا وا کامیاب شی زکا چ پدش یو محنت تا او یو بل ایک لمبر شای شدا ز ظاہر شاہ انصاف نیوز نرو غلا مو سرا کیمرامین دا نوید السلام علیکم.